أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فكل ينسف ربنا اسفل ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا بسم الله والله أكبر ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا. राकिया टीवी ऑफिशियल यूट्यूब पे ये मेरा चैनल है, ये दम मेरे अल्हम्दुलिल्लाह इस चैनल पर आपको मिल सकते हैं। अपने घरों में बैठकर अपने मरीजों का इलाज आप इस चैनल के जरिए कर सकते हैं। जिन मेरे बहन भाइयों ने चैनल को अभी तक सब्सक्राइब नहीं किया, जरूर सब्सक्राइब भी करें, स्वाब समझ कर इसको आगे शेयर करें, दुखी इंसान की खिदमत करें। ये जो दम मैं अभी पढ़ने लगा हूँ आपके ऊपर, ये खासकर जो मेदे के मरीज हैं, मेदे में जादू है या गिरे लगी हैं, उसे ये तोड़ मरोड़ कर इंशाल्लाह बाहर निकाल देगा इस दम के सुनने से। एक मेदे के मरीज को कह आएगी कह, या उसका दिल खराब होगा। इस तरह मेरी वो बहनें बेटियां जिनके रहम में दर्दे हैं, तकलीफें हैं, बच्चे पैदा नहीं होने देते, जादू से बंदिशें लगाई हैं रहम के हवाले से, और नरम पेट में नाक से नीचे खवातीन के रहम में सोकश होती है, अवारात इन पर्दे वाली जगहों पर, ये सारे अमलियात जादू के इंशाल्लाह इस कलाम की बरकत से खत्म कर दिए जाएंगे। बस तवज्जो से सुन लें। अल्लाह से मैं दुआ करता हूँ, अल्लाह सबको शिफा कामिल अजल अता फरमाए। ويسألون عن الجبال فقل ينسفها ربي نسفا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله والله أكبر ويسألون عن الجبال اقبال کہتے ہیں تالا، عربی میں تالا، مائدہ نیدا،
یعنی جو جادوگر نے تالا لگایا میزے پر، ہر وقت میزا پھولا پھولا رہتا ہے، روٹی کھانے پر دل نہیں کرتا، نہ کھایا جاتا ہے کھانا، اس جادو کو اس تالے کو توڑنے کے لیے بہترین عمل ہے. اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا تم سب نصفا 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 تم سب تم سب نصفا تم سب نصفا تم سب نصفا فکل ینصف ربی نصفا تم سب نصفا تم سب نصفا ربی نصفا ینصف ربی نصفا تم سب نصفا تم سب نصفا تم سب نصفا بامر اللہ اقبال المیدا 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 الو کی گل نفل مائدا تقبلو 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 تم سب نصفا تم سب نصفا تم سب نصفا تم سب نصفا ینصف ربی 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 نصفا تم سب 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 نصفا بامر اللہ وبقوة اللہ بامر اللہ وبقوة اللہ تم سب نصفا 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 بإذن اللہ تم سب نصفا بإذن اللہ ويسألونك عن الجبال فقل ينصفها ربي نصفا ينصفها ربي نصفا ينصفها ربي نصفا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا کل قبل نفل مائدا تقبلو علل اسحار قبلو قبلو علا کل شیطان علا کل شیطان نفل مائدا علا کل شیطان نفل مائدا علا کل شیطان نفل مائدا کل شیطان شیطان نفل مائدا قبلو علا کل جن علا کل جن مابوس نفل مائدا تقبلو علا کل جن علا کل جن مابوس نفل مائدا تقبلو اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا تم سب نصفا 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 ینصف ربی نصفا فقل ینصف ربی نصفا فقل ينصف ربي نصفا تم سب نصفا تم سب نصفا تم سب نصفا بامر الله اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا اقبال المیدا کل کی بلن فل مائدا تقبلو کل کی بلن فل مائدا تقبلو کل کی بلن فل مائدا
مائدت کفلو کلو کی فل نفل مائدت کفلو تون شاپنا شپا تون شاپنا شپا تون شاپنا شپا پکولین شیبو آرام دین شپا پکولین شیبو آرام دین شپا پکولین شیبو آرام دین شپا یان شیبو آرام دین شپا یان شیبو آرام دین شپا تون شاپنا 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 شپا بے امر اللہ بے قوت اللہ تون شاپنا شپا تون شاپنا شپا تون شاپنا شپا بے اذن اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جو میری بہن بیٹی کے رحم میں لطفہ نہیں ٹھہرتا شیاطین جنات رحم میں قابض ہیں اس تالے کو توڑنے کے لیے الحمدللہ میں پڑھنے لگا ہوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ واللہ اکبر بسم اللہ واللہ اکبر بسم اللہ واللہ اکبر اعوذ باللہ من الشیطان الرجیم نطفہ نطفہ تون شاپ نطفہ بسم اللہ تون شاپ نطفہ تون شاپ نطفہ نطفہ بھی راہ میں نطفہ بھی راہ میں اللہ اکبر بسم اللہ بسم اللہ بسم اللہ تون شاپ نطفہ تون شاپ نطفہ تون شاپ نطفہ نطفہ بھی راہ میں نطفہ پھر راہ میں لطفہ بھی راہ میں لطفہ پھر راہ میں لطفہ پھر راہ میں کلو کی بل نبی راہ میں کلو کی بل نبی راہ میں کلو کی بل نبی راہ میں قبل والا کل شیطان نبی راہ میں قبل قبل والا کل شیطان نبی راہ میں قبل قبل والا کل شیطان نبی راہ میں قبلو راہ میں قبلو قبل والا کل شیطان نبی راہ میں قبلو الا کل عاشق نبی راہ میں الا کل عاشق نبی راہ میں قبلو جن عاشق جو خواتین کے ہو جاتے ہیں کہتے ہیں یہ میری بیوی ہے وہ رحم میں گرے لگا دیتے ہیں حسد کی بنا پر اس لیے اولاد نہیں ہوتی تو ایسے شیطان کے تالے عاشق جن کے تالے توڑنے کے لیے یہ بہترین عمل پڑھ رہا ہوں میں اللہ کے پاک کلام سے مدد ہم حاصل کر رہے ہیں اللہ کی مدد انشاءاللہ قبل والا کل شیطان پیرہ میں قبل الا کل عاشق نبی راہ میں قبلو الا کل عاشق نبی راہ میں قبلو الا کل جن مسلم پی راہ میں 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 حبشو وقبلو حبشو وقبلو بسم اللہ تم سب اقبال اقبال راہ میں اقبال راہ میں اقبال راہ میں اقبال راہ اقبال راہ اقبال راہ میں تم سب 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 نصبا تم سب نصبا تم سب نصبا فقلین سیبو ربی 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 نصبا تم سب نصبا
ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فقل ينسفها ربي نسفا فقل ينسفها ربي نسفا فقل ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا ينسفها ربي نسفا بسم الله والله أكبر بسم اللہ اکبر. خواتین کی شرمگاہ یا مرد کی شرمگاہ میں تکلیف ہے, جادو کے تالے لگے ہوئے ہیں, ہم بھی اتنی سے عاجز کر دیا گیا دونوں میاں بیوی کو ایسے تالے توڑنے کے لیے. یہ عمل میں پڑھ رہا ہوں انشاءاللہ اللہ کے فضل سے تالے ٹوٹ جائیں گے. درد ہوتی ہے, تکلیف ہوتی ہے مردوں کو بھی عورتوں کو بھی, ناف سے نیچے نیچے پیٹ میں. اس تالے کو ختم کرتا ہوں میں انشاءاللہ. اقبال الورات تم سب اقبال الورات اقبال الورات تم سب اقبال الورات بسم اللہ واللہ اکبر بسم اللہ واللہ اکبر بسم اللہ واللہ اکبر تم سب اقبال الورات تم سب اقبال الورات اقبال الورات تم سب اقبال الورات اقبال الورات اورات اورات تم سب اقبال الورات دیکھو اٹھلا آیا دلا دے امر اللہ کلو کی پلن اورات کلو کی پلن اورات کلو کی پلن اورات کلو کی پلن اورات کبلو کلو کی پلن اورات کبلو ہی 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 اورات کبلو بسم اللہ تم سب اقبال تم سب اقبال کل شیطان کبلو کل شیطان کبلو کل شیطان کبلو بہابشو کل جن مسلم بل اورات کل جن مسلم بل اورات کل جن مسلم بل اورات کبلو قبلوا عليها ما بشوا وكل عاشق وكل عاشق وكل عاشق وعاشقا وكل عاشق وعاشق في الورات وكل عاشق وعاشق في الورات وكل عاشق وعاشق في الورات بل اورات قبلوا عليها وهبشوها وهبشوها بسم الله تم سب اقبال الاورات بسم الله والله اكبر تم سب اقبال الاورات تم سب اقبال الاورات تم سب اقبال الاورات اقبال الاورات اقبال الاورات اقبال الاورات اقبال الاورات اقبال الاورات تم سب نصبا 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 فقل ينسفها ربي نصبا فقل ينسفها ربي نصبا فقل ينسفها ربي نصبا
لشفعل فقل ينشف ربي لشفعل فقل ينشف ربي لشفعل تنشف نشفا تنشف نشفا تنشف نشفا تنشف نشفا بأمر الله كل كفلن في الأبرار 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 تنشف نشفا تنشف نشفا تنشف نشفا تنشف نشفا فقل ينشف ربي نشفا فقل ينشف ربي نشفا تنشف نشفا تنشف نشفا تنشف نشفا بقوة الله بسم الله والله أكبر بسم الله والله أكبر بسم الله والله أكبر تنصف نصفا تنصف نصفا أكبر الأبرار تنصف نصفا أكبر الأبرار تنصف نصفا أكبر الأبرار تنصف نصفا أكبر الأبرار أعوذ بالله من الشيطان الرجيم ويسألونك عن الجبال فقل ينسف ربي نسفا میرے سونے محبوب محمد کریم صلی اللہ علیہ وسلم یہ لوگ آپ سے پوچھتے ہیں یہ پہاڑ بڑے سخت ہیں ان کے ٹکڑے کون کرے گا آپ کہہ دیجئے ان کے ٹکڑے تیرا رب کر کے اڑا دے گا ہواؤں میں یہ جادو جن کیا چیز ہے اس رب کے سامنے اس کے کلام کے سامنے اس لیے سے آپ نے سننا بھی ہے اور اگر خود پڑھ سکتے ہیں تو یہ سورۃ طہٰ کے اندر آیت مبارکہ موجود ہے وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ فَقُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا ہر قسم کے جادو کا ستیہ ناش کر دے گی اللہ کے حکم